السلام عليكم. ما شاء الله جی آج سارے سنگی اکٹھے ہوئے نا. انڈی تیار ہو رہی ہے. سلطان افسر عثمان دیکھا ہو رہا ہے. مشتاق میاں او میاں کی دسنے جی لے آؤں جی لالا عظیم خانا خان کلا منجی تے بیٹھے ہے. جی لالا اندر والی مخلوق بھی دساں بچا پارٹی. ماشاء اللہ سکو جو ہے بس واپس تو وہ ڈیر دی کسان اس طول والی جی آ سن آ سن